پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے اندر نت نئے طریقیاں دے نال کشمیریاں کوں محکوم بݨاݨے دے واسطے قوانین پاس کر رہیا ہے۔ بھارت کشمیریاں دی زمیناں دے اُتے قبضہ کر کے اور انہاں دی جائیداد ضبط کر کے مقبوضہ جموں کشمیر وچ اپݨے آبادکار نو آبادیاتی منصوبے کوں اڳے ودھا رہیا ہے۔ بھارتی حکام سݨ ضلع بارہمولہ وچ حال ہی وچ ست اور کشمیریاں دی جائیداداں ضبط کر گھدیاں ہن۔ بھارت دی مودی حکومت کشمیریاں دے آزادی دے عزم کوں توڑݨے دے واسطے انہاں دی جائیداداں ضبط کر رہی ہے اور اس دے نال نال انہاں کوں روزگار اور ملازمتاں دے بھی محروم کر رہی ہے۔ کسے نہ کسے بہانے کشمیریاں کوں مقبوضہ جموں کشمیر دے اندر جائیداداں تے محروم کرݨا ہر ݙیہاڑے دا وطیرہ بݨ ڳیا ہے۔ کشمیری آزادی دے حامی کارکناں اور تنظیماں دی کروڑاں مالیت دی جائیداداں اس وقت تک بھارتی حکام سݨ اپݨے قبضے وچ کر گھدیاں ہن۔ بھارت کشمیریاں دی املاک ضبط کر رہیا ہے تاں جے انہاں کوں تحریک آزادی کشمیر دی سزا ݙتی ڄلے اور انہاں کوں تحریک آزادی کشمیر دے دور رکھیا ڄلے۔ بھارتی فوجی پرتشدد کارروائیاں دے وچکار کشمیریاں دے گھراں کوں بھی لگاتار مسمار کر رہے ہن۔ مودی حکومت نہ صرف کشمیریاں کوں بے گھر کرݨے بلکہ انہاں کولوں شناخت بھی کھسݨے دا منصوبہ بݨا رہی ہے۔ جائیداداں دی ضبطی، انہاں دی شناخت انہاں کولوں کھسݨا اور مقبوضہ جموں کشمیر دے اندر مکاناں دی مسماری بھارت دی منظم آبادکاری نو آبادیاتی مہم دا حصہ ہے۔ مودی اور اس دے حمایتیاں کوں اس ڳل دا پتہ ہوݨا چاہیے کہ کشمیریاں دے خلاف انہاں دے ظالمانہ طریقے نہ اس تے پہلاں کامیاب ہوئے ہن اور نہ آئندہ کامیاب ہوسن۔ بھارت چاہے جو کجھ بھی کرے، مقبوضہ جموں کشمیر دی عوام دا اے عزم ہے کہ او اپݨے حق دے واسطے ہر ایک قربانی ݙیݨ دے واسطے تیار ہن۔ لہذا عالمی برادری کوں چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر محکوم لوکاں کوں اس ظلم دے نجات دواݨے دے واسطے اپݨا کردار ادا کرے۔